طلب انچائیں آزار منا وارت۔ بے مزد طلب انچائیں آزار منا وارت، ہردیں پہ تو درکایاں دگہ کارے منا وارت۔ بے مزد طلب انچائیں آزار منا وارت، ہردیں پہ تو درکایاں دگہ کارے منا وارت۔ ہر چیز وتی سرجم ءِ شوہاز ءِ مجا انت۔ ہر چیز وتی سرجم ءِ شوہاز ءِ مجا انت۔ دریائے دی جیڑان کہ یکدارے منا وارت۔ مانا ءِ چراگان ءَ منی ہر گام ءِ سرا نی۔ مانا ءِ چراگان ءَ منی ہر گام ءِ سرا نی، تئی وپتگیں رخسارانی بازارے منا وارت۔ چو زہگ ءِ وڑا لیب کنت چکیت منی چماں۔ چو زہگ ءِ وڑا لیب کنت چکیت منی چماں، اے گپ ءَ چتو مناں کہ اے مارے منا وارت۔ اے گپ ءَ چتو مناں کہ اے مارے منا وارت۔ او یک کمی سازیرگیں یارانی میانا، تئی یارے ترا وارت، منی یارے منا وارت۔ اب میں دعوت کلام دوں گا نوشکی سے جن کا تعلق ہے، براہوئی کے بہت ہی خوبصورت لب و لہجے کے شاعر ہیں، ڈاکٹر عالم عجیب صاحب، جو آ کے اپنا خوبصورت کلام ہمیں سنائیں۔ ڈاکٹر عالم عجیب صاحب۔ منت وار واجہ اسحاق خاموش و منت وار مڑاداریں دوستان و سنگتان ہمبلان کہ مرچی دیوان ءَ نشتہ۔ براہوئی شاعری کروئی ءِ۔ ای جان اٹ اولیکو جانان اٹ ای نا۔ ای جان اٹ اولیکو جانان اٹ ای نا۔ اینو ہم آخری ارمان اٹ ای نا۔ ای جان اٹ اولیکو جانان اٹ ای نا۔ اینو ہم آخری ارمان اٹ ای نا۔ کنا گیرامی اف آسان داخس۔ کنا گیرامی اف آسان داخس۔ کہ خن تا دیدہ غان خران اٹ ای نا۔ واہ، واہ۔ کنا گیرامی اف آسان داخس۔ کہ خن تا دیدہ غان خران اٹ ای نا۔ طبیب آتے آ رم کیسہ ہرانگے۔ محبت درد نا درمان اٹ ای نا۔ ای جان اٹ اولیکو جانان اٹ ای نا۔ ہمے وڑ مہروان انگا عجیب اٹ۔ ہمے وڑ مہروان انگا عجیب اٹ۔ ہمے وڑ اینو ہم قربان اٹ ای نا۔ منت وار۔ نا مہر اس کن تو آخر خام سنگت۔ نا مہر اس کن تو آخر خام سنگت، ارا دے ٹی مسس گیرام سنگت۔ نا مہر اس کن تو آخر خام سنگت، ارا دے ٹی مسس گیرام سنگت۔ واہ، واہ۔ دا نا شکراتی ءِ نا خن تا ہم تو، دا نا شکراتی ءِ نا خن تا ہم تو، نا مونا کیو دوٹی جام سنگت۔ دا نا شکراتی ءِ نا خن تا ہم تو، نا مونا کیو دوٹی جام سنگت۔ کنے شہرت نا پورا نفع ملتو، کنے شہرت نا پورا نفع ملتو، اوار اس نام تو بدنام سنگت۔ واہ، واہ، واہ۔ کنے شہرت نا، منت وار۔ کنے شہرت نا پورا نفع ملتو، اوار اس نام تو بدنام سنگت۔ منہ دے آ نما شارا بریوہ، منہ دے آ نما شارا بریوہ، بفک خلق اٹ تینا آرام سنگت۔ منہ دے آ نما شارا بریوہ، بفک خلق اٹ تینا آرام سنگت۔ کرینو پردہ نا میراک سادہی ءِ ننا۔ کرینو پردہ نا میراک سادہی ءِ ننا۔ نا یاد کیک شرفدار بے تغی ءِ ننا۔ امر نا خن تے کہ قربان نن مفن سنگت۔ امر نا خن تے کہ قربان نن مفن سنگت۔ کریر حلال دا دنیا ٹی مئے کشی ءِ ننا۔ امر نا خن تے کہ قربان نن مفن سنگت۔ کریر حلال دا دنیا ٹی مئے کشی ءِ ننا۔ واہ، واہ۔ نی انتظار ننے ہچ کرفتنس داخس۔ نی انتظار ننے ہچ کرفتنس داخس، کرینے مونی اینو چاوہ کس گھڑی ءِ ننا۔ نی انتظار ننے ہچ کرفتنس داخس، کرینے مونی اینو چاوہ کس گھڑی ءِ ننا۔ عجیب عشق پدا عشق ہم شرافت ٹی۔ عجیب عشق پدا عشق ہم شرافت ٹی۔ زمانہ یاد کرو خانوادئی ءِ ننا۔ عجیب عشق پدا عشق ہم شرافت ٹی۔ زمانہ یاد کرو خانوادئی ءِ ننا۔ ہرا دے آن ننا درد آتا شار اٹ شور پنانے۔ ہرا دے آن ننا درد آتا شار اٹ شور پنانے۔ ہمو دے آن جفا تا اونا مچہ زور پنانے۔ ہرا دے آن جفا تا اونا مچہ شور پنانے۔ ہرا دے آن ننا درد آتا شار اٹ شور پنانے۔ ہمو دے آن جفا تا اونا مچہ زور پنانے۔ وفا نا درجہ بندی ہم تو انصاف اٹ مرے سنگت۔ اسٹ نا لخ تڑنگانے، اسٹ نا اور پنانے۔ وفا نا درجہ بندی ہم تو انصاف اٹ مرے سنگت، اسٹ نا لخ تڑنگانے، اسٹ نا اور پنانے۔ ننا دا فلسفہ نا محل و ماڑی مشکل ءِ بچے۔ ننا دا فلسفہ نا محل و ماڑی مشکل ءِ بچے، کہ نا زیبا انگا خن تا تفوکا ڈور پنانے۔ ننا دا فلسفہ نا محل و ماڑی مشکل ءِ بچے، کہ نا زیبا انگا خن تا تفوکا ڈور پنانے۔ اسہ دم تو امر دن کشکرہ استاک جوڑنگا، دا رشتہ مالو آن ہم مسنے کمزور پنانے۔ ایک دوست نے اردو غزل کی فرمائش کی تھی، میں ایک براہوئی، ڈاکٹر صاحب، ٹائم ہے۔ ایک، جی، براہوئی۔ دا سختی نا وخت آ کنے آن جتا اس۔ دا سختی نا وخت آ کنے آن جتا اس، آخر پا ہرا درد ئنا نی دوا اس۔ دا سختی نا وخت آ کنے آن جتا اس، آخر پا ہرا درد ئنا نی دوا اس۔ اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر، اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر، اسہ تنیا نی ہم کنے آ خدا اس۔ اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر، اسہ تنیا نی ہم کنے آ خدا اس۔ دا بے کچ آ زیبائی، دا خنک، دا جوڑک، دا بے کچ آ زیبائی، دا خنک، دا جوڑک، نا چہرہ غان لگک نی بے وفا اس۔ دا بے کچ آ زیبائی، دا خنک، دا جوڑک، نا چہرہ غان لگک نی بے وفا اس۔ عجیب عشق کننگ، پدا شعر لکھنگ، اونا عشق ٹی نی دو مونا سزا اس۔ واہ، واہ۔ آخری اردو ایک دوست کی فرمائش ہے، میری کراچی والی۔ اگرچہ میں نے کچھ پایا نہیں ہے، اگرچہ میں نے کچھ پایا نہیں ہے، یہ کیا کم ہے کہ کچھ کھویا نہیں ہے۔ اگرچہ میں نے کچھ پایا نہیں ہے، یہ کیا کم ہے کہ کچھ کھویا نہیں ہے۔ میں اپنے گھر کی دیواریں گرا دوں، میں اپنے گھر کی دیواریں گرا دوں، وہ پیارا ہے مگر اتنا نہیں ہے۔ میں اپنے گھر کی، میں اپنے گھر کی دیواریں گرا دوں، وہ پیارا ہے مگر اتنا نہیں ہے۔ وہ شہرت کس طرح پائے گا آخر، وہ شہرت کس طرح پائے گا آخر، جو تیرے عشق میں رسوا نہیں ہے۔ وہ شہرت کس طرح پائے گا آخر، جو تیرے عشق میں رسوا نہیں ہے۔ عجیب اس پر کتابیں لکھ رہا ہوں، عجیب اس پر کتابیں لکھ رہا ہوں، مجھے وہ ایک خط لکھتا نہیں ہے۔ بہت شکریہ، بہت واہ، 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 واہ۔ بہت شکریہ۔